حوالي سان پرائيويٽ خبرن سلسلو جاري خبر شيئر ڪنداسين وڏا مڇون وڏا مڇون ٿاڻي جي حد ۾ امن امان جا پکي اڏامي ويا، چورين ۽ ڦرين جو روز معاملو بڻجي ويو آهي. پرائيويٽ ٽائون ٿاڻي جو ملازم اقبال خاشقلي کان رات جو انڌيري ۾ موٽر سائيڪل روڪ رقم ۽ موبائل ڦر ڪري فرار ٿي ويا آهن. ان موقعي تي وائس آف پرائيويٽ سان اقبال خاشقلي ڳالهائي رهيو آهي. ڌڪ آهي، ڌڪ سان ڦر ڪئي وئي آهي ۽ مون کي ماريو ڪٽيو به ڌڪ ٻڪ به هنيا اٿئون. 17,000 ڪيش، ٻه موبائل، هڪڙو ڪي پيڊ هڪڙو ٽچ، ان ۾ ۽ پرس منهنجو جيڪو آهي سو هيو ان ۾ ڪارڊ وغيره اي ٽي ايم ڪارڊ هر شيء هئي، شناختي ڪارڊ وغيره سڀ کڻي ويا. اڇا پوليس ڇا ٿي چئي؟ پوليس ته سائين تقريبن اڌ ڪلاڪ کان پوء پهتي هئي، بس رڳو اتي ئي ناڪابندي ڪيائون، بس نالو لکيائون، بس چپ ڪيو چي بس سڀاڻي اچجان ٿاڻي تي، وري مان ويم هاڻي ٿاڻي تي جيڪو آهي اين سي وغيره ڪرائي آيو آهيان ۽ پوليس جو ته مون کي نٿو لڳي ته ڪو پوليس ٻوٽو ٻاري. اڇا هاڻي توهان جو ڇا مطالبو آهي؟ مطالبو.